أبنائي وبناتي طلبة وطالبات الثانوية العامة الشعب العلمية علوم، أهلا بكم. Today we are about to continue together what we have got in the last week. Today we are about to study the marine ecosystem. And we are about to study both the physical and the chemical factors controlling the marine ecosystem. At first, from the non-living factors, which are the both physical and the chemical factors, are the salt content, or what we call the salinity. What do we mean by salinity? It is the average concentration of salts dissolved in water. Or in other meaning, it means the amount of salts in grams dissolved in 1 liter of seawater. Okay. The concentration of salts dissolved in seawater varies due to the climatic conditions. For example, if we are in certain hot temperature, then the evaporation of water will let the concentration of salts increase. Okay. هنقدر نشوف احنا مع بعض كل الفاكتورز ديت مع بعض ان شاء الله. The factors controlling the salinity of water are temperature, which is degree of evaporation, rainfall, presence of river salts. يعني ايه الكلام ده؟ يعني increasing the temperature increases the degree of evaporation. And at the same time, it will increase the salt content or the salinity. At the same time, what about rainfall? Of course, rainfall is fresh water. Then the presence of rainfall in certain region will decrease the salt concentration. So as I told you before, the relation between the degree of evaporation and the salinity is directly proportional. While at the same time, the relation between the rainfall and the salt concentration is inversely proportional. Why? Because the rainfall is fresh water. Then increasing the fresh water will decrease the salt concentration. The third factor is the presence of river estuaries. Estuary means downstream, اللي هو المصبات بتاعت الريفر. طبعا شيء طبيعي برضه. Rivers are fresh water. Then it will decrease the concentration of salt or it will decrease the salinity. طبعا هو في حاجة برضه تانية. هو بالنسبة للسولت كونسنتريشن يا ترى هي all seas are of the same salt concentration؟ طبعا لا، في some seas more than the average content and other seas are less than the average content. بمعنى the average salinity is about 35 grams per liter. يعني معناها each 1 liter of seawater in the average will have about 75 grams of salt dissolved in it. But sometimes the salt concentration increases to reach 40 grams per liter, where in some seas like the Red Sea and the Arabian Gulf, while salt concentration will also decrease to reach 20 grams per liter, where in some seas like North Sea and Baltic Sea. Okay. Now we are about to study the second factor of the non-living factors, which is called abundance of food, excess food or excess nutrition. The excess nutrients, we mean nitrates and phosphate. We mean nitrates and phosphate. You know that the surface water have phosphate and nitrate salts coming by the uprising currents that help in the formation of proteins in cells of the marine plants. احنا عندنا طبعا عارفين ان المارين بلانتس محتاجه اصلا انها build their body او build by grow by the help of protein. طب هي هتجيب البروتين منين؟ هتجيبه من النيتريتس والفوسفيتس اللي هما مين؟ فين موجودين؟ يبقى السيرفيس ووتر has phosphates and nitrate salts coming by the uprising currents. يبقى هي اصلا ما كانتش على السيرفيس ووتر، لكن الابرايزنج كرنتس طلعتها فوق للبلانس علشان البلانس تعمل الفورميشن اوف بروتين ان سيلز اوف ذا مارين بلانتس. طبعا هي لما يحصل جروس هتلاقي الفيش هيعمل فيدنج على البلانتس ديت، ولما الفيش
يعمل فيدنج هيعمل ريبرودكشن، ولما يعمل ريبرودكشن هتلاقي النمبر اوف فيش انكريز جرادولي. يبقى معنى الكلام ده هتلاقي انكريزنج ذا نيوتريانتس بريزنس اوف ابرايزنج كارنتس ويز فوسفيتس اند نيتريتس بيخلي الريجن ديت جود فيشنج ريجن او جود فير فيشنج، كويسه للصيد او فيها سمك كويس. احنا قلنا قبل كده ان اي حاجه لها امبورتنس ممكن يجي لك السؤال فيها يقول لك وات هابنز ان كيس اوف ابسنس اوف، يبقى في حاله ابسنس اوف انت بتعكس الامبورتنس. يعني يقول لك في حاله الابسنس اوف فوسفيتس اند نيتريتس هيحصل ايه؟ plants will not be able to make protein and then fish will not be able to feed on finally the region will be poor in fish او poor fishing region. الحاجه الثانيه لو احنا بنقول in case of absence of nitrates or phosphates او in case of uprising currents الاثنين مرتبطين ببعض ودول في النهايه البنفيتس بتاعتهم او الامبورتنس بتاعتهم بتخلي الريجن اللي عندك good fishing region. يعني اذا the abundance of nutrients in any marine areas is an indication for the increase of fish production. دلوقتي الفاكتور الثالث اللي احنا هنتكلم عنه اللي هو التمبريتشر. What about the temperature as a factor in the marine ecosystem؟ طبعا احنا عارفين ان الووتر تمبريتشر از varying، يعني بتوصل about 30 degrees Celsius in the warm seas near the equatorial line but decreases gradually as we move north or south until reaching the freezing temperature at the two poles. يبقى احنا كده ممكن نقول ان ال temperature of sea water is not constant but it may vary according to the different seasons. ادي واحد، وبرضه هي برضه بتبقى may vary according to regions. طبعا هنا اذا بنتكلم على the temperature is not constant but it vary according to the different regions. قلنا هنا طبعا بتبقى temperature about 30 في warm seas near the equatorial and decrease gradually as we move north or south until reaching the freezing temperature. كده يبقى انت اتكلمت بان التمبريتشر از نوت كونستانت ولكنها بتختلف حسب المكان. برضه في نفس الوقت بتلاقي التمبريتشر از نوت كونستانت ولكن بتختلف حسب السيزون، يبقى ات ماي فيري اكوردنج تو سيزون. برضه بقول لك لو انت ان سمر بتلاقي ذا تمبريتشر ات سي وود اوف سي ووتر ات ذا او نير فروم ذا سيرفيس از هاير ذان ذا تمبريتشر بيلو. At the same time لو انت في in winter هتلاقي temperature in the surface بتبقى lower than the temperature below. طيب يبقى هي دي العمليه سهله جدا ومش محتاجه ان انت تقول في in winter temperature على surface اقل من temperature تحت وفي summer temperature in surface اكتر من temperature تحت. في نفس الوقت بيقول لك sea water store large quantity of heat which it absorbs from the sun during the day and leakage it at night to space and the surrounding earth. يعني ايه؟ يعني بيقول لك السي ووتر by day سي ووتر stores large quantity of heat. جايبها منين الهيت ديت؟ جايبها it is absorbed from the sun. وبعدين ده الكلام ده by day، وبعدين by night it leaks it at night to the space and surrounding earth. ده This provides warmth to the coastal areas which are characterized by heat stability. The coastal area are of heat stability. يعني هو يسألك يقول لك give reason the coastal area is of heat stability. طبعا بتقول له نفس الكلام sea water stores a large quantity of heat absorbed from the sun by day and then it leaked by night to the space or to the surrounding. ده اللي بيخلي ان في warmth to the coastal areas which is characterized by heat stability. طيب طبعا الهيت ستابيليتي بتبقى more than في الكوستال ريجن more than the tropical areas far away from the seas in which the temperature varies day and night and in the different areas seasons. يعني في
كوستال ريجنز بتبقى فيه هيت استابيليتي اعلى من اي مكان تاني. ده كان بالنسبه للفاكتور الثالث اللي هو التمبريتشر. الفاكتور الرابع اللي احنا بنقول عليه ذا لايت انتنسيتي. كنت انا اعطيتكم فكره قبل كده ان سيرفيس ووتر از ويل اليمينيتد تو 200 متر ديبس، يعني ذا لايت انتنسيتي بتبقى كويسه جدا وعاليه عاليه وواضحه وبتتشاف كل حاجه لحد ديبس اوف 200 متر. ذا اليمينيشن ديكريسز جرادولي تو 500 متر، يعني كل ما انت بتدخل والديبس بيزيد بتلاقي اللايت انتنسيتي بتقل. منين؟ يبقى قلنا لحد 200 متر اللايت انتنسيتي كويسه جدا، من تداخل في الديبس من 200 ل 500 متر اللايت انتنسيتي ديكريسز جرادولي. زين افتر 500 متر نو لايت، يعني كومبليت داركنس. يبقى زين ذا داركنس ويل بي بريزنت. طيب العمليه ديت ذيس اف افكتس ذا ديستريبيوشن اوف مارين بلانتس اند اذر ليفنج اورجانيزم ويتش ديبند اون ات ان فيدنج سو سي ووتر ابيرز بلو. بس دلوقتي انت وانت هنا بتتكلم على بتقول ان this can affect the distribution of marine plants and other living organisms. احنا كنا اتكلمنا قبل كده لما قلنا light and distribution of marine plants، لما اتكلمنا وقلنا according to depths وقلنا at sea surface او sea level بتبقى في البلانكتونز سواء كانت phytoplanktons او zooplanktons. phytoplanktons او zooplanktons نزلنا بعد كده عند 10 مترز لقينا في فاسكولار بلانتس، وما تنساش ان الفاسكولار بلانتس ديت كانت بخصوص مش السي ووتر بقى هنا، كانت الفريش ووتر، كانت بخصوص الفريش ووتر. نزلنا بعد كده لقينا 15 مترز براون الجي، نزلنا 25 مترز ريد الجي، لحد 120 متر لقينا الالجي فيكسنج. تمام، وقلنا معنى الكلام ده مش معنى 15 متر براون الجي معناها البراون الجي عند 15، لا، لغايه ديبس ماكسيمم ديبس ذا براون الجي كان ميك اتس فود اللي هو 15 متر، يعني البراون الجي تقدر تعمل الفود بتاعها عند اي ديبس بس نوت اكسيد 50. نفس الكلام ريد الجي كان ميك اتس فود عند اي ديبس بس نوت اكسيد 25. ليه؟ علشان the light needed by the red algae is less than the light needed by brown algae، يعني البراون الجي محتاجه لايت اعلى. بنيجي نقول حاجه ثانيه، يقول لك the sea water appears blue. ما نقدرش نقول sea water is blue، ولكن بنقول sea water appears blue. ليه؟ لان طبعا هو السي ووتر هو الووتر ملهوش كلر. ليه؟ الووتر ترانسبيرنت كلرليس. طيب سي ووتر ابيرز بلو طبعا بنقول ليه؟ طبعا كان زمان يقول لك سي ووتر ابيرز بلو بيكوز السي ووتر ريفليكت اللاي الكلر اوف ذا سكاي. طبعا لا، الكلام ده مش صحيح. هو احنا بنقول السي ووتر ابيرز بلو ليه؟ از ريزلت اوف ذا بنتريشن اوف لايت ويفز اللي هي الشورت ويفز اللي هي اوف هاي فريكوانسي. As a result of penetration of the short waves اللي هي زي الفايلوت ويفز to the depths، بتنزل في الدبس وبتخلي لك السي ووتر appears blue. بعد كده الصفه الخامسه اللي بنتكلم عنها بنقول عليها the water depths. The water depths بنقصد ايه بالwater depths؟ طبعا the depths من اول السي ليفل وانت نازل تحت. طب يا ترى هو الووتر ديبس ثابت في كل الاماكن؟ لا، لكن في بعض الاماكن بتبقى ديب، بعض الاماكن بتبقى شالو. طبعا انت عارف ممكن تكون اوشنز يكون الديبس بتاعها عالي جدا. طبعا انت شفت في الاول خالص في اول شابتر في الاول خالص في اول صفحه كمان لما قال لك ايه الماكسيمم ديبس اوف سي ووتر كان في الاوشنز كان 11 كيلومتر اللي هو 11000 متر 11000 متر. طيب يعني قلنا ان الديبس اوف
water is not constant, but it varies according to which sea. يعني مثلا the Mediterranean Sea عندنا الدبس بتاعه reaches about 4000 meter، وزي ما قلت لك قبل كده مفيش حاجة constant، مفيش رقم من الأرقام constant، فبيبقى حوالي 4000 meter. The Red Sea not exceed 2500 meters in depth. While at the same time, the Arabian Gulf does not exceed 80 meters in its deep part. انت هنا شايف طبعا في حاجات مختلفة في الدبس، في دبس عالي ودبس مختلف ودبس قليل. طيب ده كان بالنسبة للووتر دبس. هنا هنتكلم عن ووتر بريشر، بس قبل ما نتكلم عن الووتر بريشر ما نقدرش نسيب السي ليفل. ليه؟ وانت عشان تتكلم عن الووتر بريشر يبقى انت هتنزل، تبدا تنزل من السي ليفل. فطبعا هو السي ليفل عندك البريشر عند السي ليفل اللي هو الاتموسفيريك بريشر اللي ايكوال 1 اي تي ام، تمام؟ انت هتبدا تنزل، يبقى كانك بتقول ان ال 1 اي تي ام ده اللي هو الاتموسفيريك بريشر عند السي ليفل هو كده كده انت نازل بيه. فلقينا ان ذا بريشر اوف ذا ووتر كولوم انكريسز باي 1 atmospheric pressure for every 10 meters under the water in addition to the atmospheric pressure at the sea level. بمعنى زي ما احنا بنقول برضو اهو، انت نازل من السي ليفل يبقى انت دلوقتي معاك ال1 atmospheric pressure، كل ما تنزل 10 meter deeper ال atmospheric pressure increases by 1. طب ليه بنقول increases by one؟ معنى كلمة increases معناها ان انت في حاجة ثابتة معاك، هو فعلا في حاجة ثابتة معاك اللي هو ايه؟ اللي هو ال one atmospheric pressure. فكل ما بتنزل ال one هو ده اللي بيزيد، كل 10 meters يزيد one. يعني بمعنى مثلا لو انت نزلت لحد 30 meter depth، ال 30 meter معناها ال pressure increases by 3. increases by 3. مين اللي increases by 3 عن ال 1 اللي فوق؟ طب becomes كام؟ 3 plus 1 equal 4. يبقى انا لازم اخلي بالي كويس جدا من الفرق بين كلمه increases by و becomes. increases by و becomes. طبعا increases by بتجيب ال depth divided 10 بس. becomes بتجيب ال depth divided 10 plus 1. 1 ده اللي هو مين؟ اللي هو هو الاتموسفيريك بريشر. يعني يقول لك مثلا فور اكزامبل ات ديبث اوف 150 meters below sea level، ات ديبث اوف 150 meters below sea level وات از ذا انكريز ان بريشر؟ انكريز ان بريشر از 150 ديفايدد 10 ايكوال 15. وات ويل بي ذا بريشر؟ The pressure equal 15 plus 1 equal 16. يروح جاي يسألك سؤال تاني كنت انتوا عارفينه قبل كده في الفيزيكس، يقول لك What will be the pressure affecting a human in a submarine at depth of 50 meters? A human in a submarine at depth of 50 meters. هيقول لك إن الهيومن in a submarine at depth of 50 meter the pressure is kept at the atmospheric pressure which equals 1. ليه؟ لان الووتر بريشر الميه مش مأثره على الشخص اللي موجود جوه السبمارين. فطبعا يبقى هو قبل ما ينزل من فوق دخل السبمارين وقفل عليه، فكان الاتموسفيريك بريشر عليه هو الاتموسفيريك بريشر اللي هو ايكوال 1. ينزل بقى زي ما ينزل الووتر بريشر هنا هيأثر على مين؟ هيأثر على ذا بادي اوف ذا سبمارين، ملهوش دعوه خالص بالهيومن. ليه؟ لان انا كنت قلت لك برضو قبل كده ان الاتموسفيريك بريشر از كيبت، او البريشر از كيبت ات اتموسفيريك بريشر ان اني كلوزد ريجن. يعني
لو انت طالع في طياره، طبعا انت عارف وانت طالع فوق ذا اتموسفيريك بريشر ديكريزز تو هاف اتس فاليو فور ايتش 5.5 كيلومترز. طلعت فوق في طياره على هايت 5.5 كيلو، البريشر عليك انت از كيبت ات 1 اتموسفيريك بريشر برضه، ولكن على البادي بتاع الطياره هو اللي بيتاثر وبيبقى هاف. من خلي بالنا من الكلمه ديت وما ننساهاش. الفاكتور الاخير اللي هو الووتر موفمنت، اللي هو از ا فاكتور فروم ذا نون ليفنج فاكتورز اوف ذا مارين ايكوسيستم. طبعا الووتر موفمنت از افكتد باي ذا ويند دايركشن وافكتد باي تايد اند ذا لوكيشن اوف ذا كوست with respect to waterfalls and river mouths. يعني بيقول لك the factors affecting the movement of water أو the factors affecting water movement إذا بتبقى هي by affected by the wind direction, tide, location of the coast with respect to waterfalls and river mouths. يعني طبعا شيء طبيعي، ما هو لو في أي ويند، الويند بتسبب الويفز زي ما احنا خدنا في شابتر 5 لما خدنا في السيز اول فاكتور في الديجريديشن اكشن قلت ويفز، وقلت الويفز از ريزلت اوف بلوينج اوف ويند، ومعنى ويند بتعمل ويفز يبقى دي بتحرك الميه. وبعدين ذا تايد، طبعا تايد اللي هو الميه بتيجي تأدي يبقى دي حركه. لوكيشن اوف ذا كوست ويز ريسبكت تو ووتر فولد اند فولز اند ريفر ماوسز، اللي هو موقع الشاطئ من المساقط المائيه والمصبات. طبعا طالما في حاجه بتصب في الشاطئ دوت يبقى شيء طبيعي هيحصل موفمنت للووتر. طيب قال لك in some seas، في بعض السيز huge water currents are generated with specific routes directed by the earth's rotation, temperature and water density. This affects the distribution of the marine organism. طبعا في بعض السيز بيبقى فيه huge water currents بتبقى generated، بتبقى generated with specific routes directed by the earth's rotation. يبقى اذا ال earth's rotation برضه والtemperature والwater density دول من ضمن الفاكتورز اللي بتأثر على الwater movement. يبقى انت عندك الwind direction، عندك التايد، عندك اللوكيشن اوف ذا كوست ويز ريسبكت تو ووتر فولز اند ريفر ماوس، عندك برضو الووتر كرنتس، عندك الايرث روتيشن، التمبريتشر، الووتر دينستي. كل دول الحاجات ديت كلها بتاثر على الموفمنت اوف ووتر، كلها بتاثر على الووتر موفمنت في السيز. كده يبقى احنا خدنا النون ليفنج فاكتورز اللي بتاثر على السيز او الووتر موفمنت، ذا نون ليفنج فاكتورز اللي هم الفيزيكال والكيميكال اللي بيأثروا او بيتاثروا على معلش الووتر في المارين ايكو سيستم. واحنا قلنا ان الفاكتورز في اي ايكو سيستم في الدنيا بيبقوا عباره عن نون ليفنج فاكتورز، ودول اللي احنا خدناهم وليفنج فاكتورز. دلوقتي الليفنج فاكتورز اللي احنا بناخدها بتبقى عباره عن ذا مارين فود تشين، يعني اي فود تشين بتبقى عباره عن تروفيك ليفل، اي سلسله بتبقى حلقات، فدي بتبقى عباره عن ذا ريليشن بتوين مارين اورجانيزم ليفنج ان ذيس مارين ايكو سيستم. مارين فود تشين بتدرس الريليشن بتوين ذا مارين اورجانيزم living in this ecosystem. وطبعا اي مارين فود تشين او ديزرت فود تشين، يعني اي فود تشين في الدنيا بتلاقيها عباره عن تروبيك ليفلز، يعني بتلاقيها عباره عن حلقات. وفي نفس الوقت the length of any food chain is directly proportional to the number of tropic levels. بمعنى ايه؟ يعني كل ما كانت الفود تشين اللينس بتاعها اكتر، كل ما كانت الفود تشين اطول، يعني كل ما كان
بسبب ان النمبر اوف تروفيك ليفلز الحلقات بتاعتها اكتر. يعني كل ما العدد الحلقات بتزيد بتبقى الفود شين اطول، وده شيء طبيعي. طب ايه وضع المارين فود شين عندنا هنا دلوقتي؟ قال لك المارين فود شين بتبقى كاركترايز باي اتس لينث، بتتميز بطولها، اند انت اتس مالتيبل تروفيك ليفل. طب ما هي اصلا طالما طويله يبقى التروفيك ليفلز بتاعتها كتير فعلا، بس السبب ايه؟ قال عشان ماست اوف ذا تروفيك ليفلز اوكيوبايد باي بريدتور كارنيفورز وفيو تروفيك ليفلز ار هيربيفورز. تاني، يبقى ذا مارين فود تشين از كاركترايزد باي اتس لينث اند مالتيبل تروفيك ليفل. ليه؟ علشان فيو اوف ذيم ار هيربيفورس وموست اوف ذيم ار بريداتور كارنيفورس. قليل منهم اللي هم يبقوا هيربيفورس، بتلاقيها واخده 1 فود شين مثلا، 1 تروبيك ليفل، 1 تروبيك ليفل، والتانيين كتير اللي هم البريداتور كارنيفورس. طيب هنشوف هي بتتكون من ايه اصلا. هنلاقي ان الفيرست تروفيك ليفل في اي فود شين في الدنيا، ذا فيرست تروفيك ليفل في اي فود شين في الدنيا بيبقى محجوز للبروديوسر اللي هو اصلا البلانكتونز في المارين فود شين. محجوز اي تروفيك ليفل في الاول محجوز للبروديوسر اللي هو يعتبر البلانت، وحسب الايكو سيستم اللي عندك بتسمي البروديوسر. بمعنى لو انت في المارين ايكو سيستم هيبقى البروديوسر بتاعك فايتوبلانكتونز، لو انت في الديزرت ايكو سيستم هيبقى البروديوسر بتاعك اسمه ديزرت فيجيتيشن. طيب دي حاجه، اي فود تشين في الدنيا سواء كانت مارين فود تشين سواء كانت ديزرت فود تشين، او اول تروفيك ليفل فيها محجوز للبروديوسر، والبروديوسر ده هو البلانت. تمام، والبلانت حسب الايكو سيستم اللي انت فيه، لو انت في مارين ايكو سيستم هيبقى اسمه فايتو بلانكتون، ولما نيجي للديزرت هنشوف يبقى اسمه ايه. تمام، طيب نشوف مثلا اول فود تشين اللي هي عندنا المارين فود تشين بتاعتنا، نشوف البلانكتونز. البلانكتونز دي بتبقى فيري سمول اورجانيزم، وبتبقى ليفنج نير فروم السي سيرفيس. ليه؟ علشان زي كان نوت ريزيست ذا ووتر كارنت. وبتبقى البلانكتونز يا اما زي ما قلنا فايتو بلانكتونز اللي هي الفيرست تروبيك ليفل اللي هي ريليتد تو بلانتس، او زو بلانكتونز اللي هي بتبقى في السكند تروبيك ليفل اللي هي زو معناها انيمالز وفايتو معناها بلانتس، والزو بلانكتونز اللي هي بتبقى السكند تروبيك ليفل. الفيرست تروبيك ليفل اللي هي الفايتو بلانكتونز دي زي الالجي، دي اشهر حاجه موجوده عندنا يعني، يبقى دي هي البروديوسر. السكند تروفيك ليفل بيبقوا هيربيفورز اللي هي الزو بلانكتونز، بتسميها سكند تروفيك ليفل وبتسميها فيرست كونسيومر. ليه؟ عشان ده اول واحد من الكونسيومرز اللي عندك. طيب زي مين الزو بلانكتونز؟ الحاجات الصغيره جدا زي بلانكتونيك كريستيشنز، هي كريستيشنز صغيره جدا زي السي وورمز، البروتوزوا، السي لارفا، دي حاجات كلها صغيره جدا بتبقى بلانكتونز برضه، ولكنها بتبقى زو بلانكتون. وزي ما قلنا بتبقى اوكيوباينج ذا سكند تروفيك ليفل يعني ذا فيرست كونسيومر، وبتبقى هيربيفورس. هتقول لي كده يبقى البلانكتونز اوكيوباي تو تروفيك ليفلز في المارين فود شين. ايوه اوكيوباي تو تروفيك ليفلز. ليه؟ علشان في عندك فايتو بلانكتونز وفي عندك زو بلانكتونز. طيب دلوقتي هناخد ذا جروب اوف كارنيفورس اللي هم بيبداوا منين؟ بيبداوا من الثيرد تروفيك ليفلز اللي احنا هنسميهم ايه؟ هنسميهم ذا سكند كونسيومر. طيب الكارنيفورس اللي عندنا بيبداوا من الثيرد تروفيك ليفل، ودي include most of crustaceans, small fish and mollusk. طبعا لازم اكون انا عارف
ايه اللي موجود في كل تروفيك ليفل بالظبط. طيب يبقى الثيرد تروفيك ليفل اللي هو الكارنيفورس اللي هم السكند كونسيومر انكلود موست اوف سمول فيش كراستيشنز اند مولاسكس. طب الفورس تروفيك ليفل مفيش داعي بقى ان احنا نقول تاني فورس تروفيك ليفل معناها سيرد كونسيومر، احنا عارفين الكلام ده. بتبقى فيها مين بقى؟ اللارجر فيش ويتش فيد اون كراستيشنز اند سمول فيش. اللارجر فيش ويتش فيد اون كراستيشنز اند سمول فيش. هتقول لي يبقى احنا عندنا كده البلانكتونز اوكيباي تو تروفيك ليفلز. ايوه مين ومين؟ الفيرست والسكند. الفيرست في فايتوبلانكتونز والسكند في زوبلانكتون. وعندنا كراستيشنز ار بريزنت ان تو تروفيك ليفلز. ايوه فين وفين؟ هتقول موجوده في السكند تروفيك ليفل اللي هي البلانكتونيك كراستيشن، والكراستيشنز الاكبر شويه في السيرد. طيب وات اباوت ذا فيفث تروفيك ليفل؟ هتلاقي لارجر فيش لايك شارك ومارين مامالز زي السي ليونز والدولفينز بسايد سم مارين بيردز لايك سي جال اند بينجوين. طبعا احنا بنقول لازم نعرف الحاجات اللي موجوده في كل ليفل ايه. السكس تروفيك ليفل يبقى فيه الويلز اللي اكبر حاجه دي ويتش بري ذا لاست انيمالز، دي تبقى تعتبر بريدتور للانيمالز اللي فات. طيب the human is on the top of this marine food pyramid as he catches the different fish shark and whales. طبعا احنا هنا بنقول ان as we go up there is a loss of energy، يعني as we go up the energy is lost to one tenth of its value. يعني كل ما بتطلع من تروفيك ليفل للليفل اللي اعلى، يعني كل ما السايز اوف فيش انكريز كل ما بتلاقي الانرجي بيحصل فيها ديكريز، وديكريز تو وان تنس اوف اتس فاليو. يعني بمعنى لو انت بادئ بتروفيك ليفل مثلا ب 1000 يونت هتلاقي التروفيك ليفل اللي اعلى منه هيبقى 100 يونت، اللي اعلى هيبقى 10 وهكذا. بس برضو خلي بالك في فرق بين the energy transferred و the energy lost. يعني مثلا انت عندك لو بادئ ب 100 التروفيك ليفل اللي بعده الانرجي ترانسفيرد فيه هتبقى بدل 100 هتبقى 10، يبقى الانرجي لوست هتعمل 100 ماينس 10 تبقى 90. طيب الجروب of decomposers اللي هو group of saprophytic organism، دول الديكومبوزر طبعا، ودول طبعا احنا عارفين ان any marine food chain any desert food chain اي food chain في الدنيا اي ecosystem في الدنيا لازم يكون living organism او living factors اللي فيه producer و consumer و decomposer، ودول الديكومبوزر اللي هو الساprophytes. دول they lie between the last trophic levels. خلي بالك دول مكانهم فين؟ دول lie between the last trophic levels. Worms and bottom fish that feed on the remains of dead animals and the remains falling from the surface. طبعا كده يبقى انت عرفت المارين فود تشين تبقى Raised by its length and multiple trophic level. ليه؟ عشان ال few of them herbivorous و most of them are predators. دي الشكل بتاع ال pyramid او ال marine food chain. زي ما انت شايف لو انت بادئ مثلا ب 1000 طلعت اللي فوقيها 100 لحد ما وصلت فوق خالص، وعلى الشمال شايف السبب بيقول لك decrease of mass and energy اللي احنا قلنا عليها الانرجي decreases to one tenth of its value. طبعا الكاركترستكس اوف مارين فود تشين زي ما انا قلتها لك في الشرح مع بعض، كان مارين فود تشين كاركترايزد باي اتس لينث اند مالتيبلستي اوف اتس تروفيك ليفل. الانرجي decreases to، ما تقولش باي، decreases to
one tenth of its value when moving from one tropic level to the higher one. To make good use of the productivity power of sea, we should depend on the first trophic level in the chain and not depend on second trophic level. ليه احنا قلنا علشان to get more amount of energy. وطبعا الانرجي هنا انت بتاخدها من ال first trophic level. هنا ده model of living organism and the components of marine ecosystem. بتلاقيه كل الكلام اللي احنا قلناه بيطلعه لك في دياجرام معين. طيب بعد كده ناخد الايكوسيستم الثاني اللي علينا اللي هو ذا ديزرت ايكوسيستم. طالما انت قلت في الاول ان المارين ايكوسيستم از مور ستيبل ذان لاند ايكوسيستم، طيب هتقول الديزرت ايكوسيستم از مور فاريد، او بمعنى اصح ذا لاند ايكوسيستم، ذا لاند ايكوسيستم الديزرت دي تعتبر ان اكزامبل اوف لاند اور تيريستريال ايكوسيستم. Land ecosystem is more varied than marine ecosystem. All due to the diversity in the natural conditions, such as the climate, nature of soil, and the plant coverage. طبعا انت عارف ان انت كل region، طبعا انت هنا في اللاند عندك في ممكن تكون في desert، ممكن تكون في oasis وخلافه، كل واحدة فيهم بتختلف عن الثانية علشان different in condition. من الكاركترستكس بتاعت الديزرت برضو ان the amount of rains is very little and not exceed 25 centimeter per year. والratio between the root length to the rest of the plant الستيم مثلا is 80 to 3.5. يعني لو كان الستيم مثلا 3.5 unit هتلاقي الروت 80 unit. ليه؟ علشان الشغل بتاعه مطلوب منه شغل كتير to get water. هو to get water منين؟ يا إما هنشوف دلوقتي من الجراوند ووتر ولا منين؟ هنشوف. في الديزرت اكسيستم the food chain contains producer, consumer, decomposer. طبعا ليه؟ لأن دي ecosystem، مفيش ecosystem بيخلو من حاجة من التلاتة دول. طيب يا ترى الديزرت food chain برضو producer consumer decomposer، بس هنا ال desert food chain هتبقى characterized by it is short and of few trophic levels. هتقول يعني عكس المارين، ايوه it is short and of few trophic level. ليه؟ علشان ال predators are few، علشان ال preys are few، يعني المفترسات قليلين عشان الفرائس قليله. لو خدنا الفيرست تروبيك ليفل هي البروديوسر اللي احنا بنسميها ديزرت فيجيتيشن، بتبقى سكاترد فيجيتيشن وبيبقى يا اما تمبرري فيجيتيشن وبيسموها فولس، يا اما بيرمننت وبيسموها ترو. ليه التمبرري فيجيتيشن بتبقى بيسموها فولس فيجيتيشن؟ قال علشان دي بتبقى appear in winter only after rainfall وديسابير in the dry season. واهم نقطه leave its seeds in the soil. ليه؟ عشان لما يجي يحصل رين تاني تطلع من جديد. لكن البيرمننت فيجيتيشن بيسموه تري فيجيتيشن، ده بيبقى ترو زيروفايت، بيبقى its appear all the year و its existence not depend on the rainfall. طيب How can the desert plant be adapted to live? Be adapted to live يعني how can they get water و how can they decrease the loss of water. طبعا they get water عن طريق الروت، يبقى الروت may extend either horizontally below the soil surface أو extend vertically downward to get the groundwater. طيب How can they be adapted to decrease the loss of water? يبقى عن طريق الليفز. Some leaves بتبقى covered by thick layer اللي هي cuticle أو كيوتين زي ما انت خدت في البيولوجي. ليه؟ To decrease loss of water. في other leaves بتبقى very thin
في سام ليفز بتبقى ريديوزد كانها مش موجوده خالص، ده كله ديكريز اللوس اوف ووتر. طيب بالنسبه للكونسيومر هتبقى في هيربيفورس وفي كارنيفورس. بالنسبه للهيربيفورس بتلاقي سام ديزرت اير انسكتس لايك اللوكاست جراس هوبر والبيتلز وسام ريبتايلز فيد اون ذا سكاترد ديزرت بلانتس. ذيس اورجانيزم have tight dry covers around their bodies. ليه؟ to keep water. يعني ايه to keep water؟ يعني تقدر تقول to decrease the loss of water. في desert mammals like deer and rodent become active by night or in the early morning. طبعا ليه؟ عشان الهاي temperature اللي عالية جدا هناك. and hide by day in dry holes or caves. Also, ايه تاني؟ their urine decreases and their sweat is concentrated to save and keep water. يعني بيقللهم اليورين وبيعمل concentration، ده هيعمل ايه؟ decrease the loss of water او keep the water. Some of them never touch water like gerbils, which طب بتجيب ووتر منين؟ extract the water from seeds and juicy plants which they feed on. يعني هم feed on juicy plants او seeds بتاعت juicy plants، فبتعمل بتنزل العصاره بتاعتها وده تعتبر substitute للووتر. يبقى الجربوه never touch water by they feed on ال seeds and the juicy plants to get water from. طيب بالنسبة للكارنيفورس دول some snakes and the fennec fox feed on gerbils with some wild birds. Some wild birds get water from the blood of their prey. طبعا احنا قلنا هنا قبل كده برضو the number of the wild carnivorous animals is small. ليه؟ to be in balance with their prey which are not much in this environment. The predators and their prey are characterized by sharpness in hearing, smelling and seeing. ليه؟ علشان هم عايشين في environment، في environment كلها predation. Some animals have big ears like fennec fox. ليه؟ to collect sound waves from far distances. ايه تاني؟ and also radiate heat of the body. دي كانت ازاي هما الليفنج اورجانيزم في الديزرت، الديزرت اورجانيزم كان بي ادابتد تو ليف زير. طيب هنا خدنا يبقى 1 تروفيك ليفل اللي هو الاساسي الفيرست اللي هو البروديوسر سميناه ديزرت بلانتس او ديزرت فيجيتيشن. الثاني الحلقه الثانيه كانت هيرجيفورس، الثالثه كانت كارنيفورس، بعد كده شيء طبيعي الحلقه الرابعه هتبقى اللي هي الديكومبوزر، ودي برضو نفس الرسمه اللي هي زي اللي فاتت بالظبط اللي هي زي بتاعت المارين. هو جمع لك ايه؟ نون ليفنج فاكتورز اهي، تمام؟ بيطلع منها الفيرست تروفيك ليفل اللي هي البروديوسر اللي هي الفيجيتيشن، كاتب لك اهو تمبرري اند بيرمننت فيجيتيشن. طلعت بعد كده راحت رايحه على الهيربيفورس اللي هي تعتبر السكند تروفيك ليفل، وقلنا زي ما قلنا قبل كده الفيرست كونسيومر. طلعت بعد كده على الكارنيفورس، ما هي حلقاتها قليله جدا طبعا. ليه؟ عشان كده بنقول هي characterized by its short. It is short and of few trophic levels. بعد كده بعد الكارنيفورس راحت على الديكومبوزرز، وكلهم تلاحظ السهم كل الاسهم بتروح على الديكومبوزر، عشان زي ما قلنا قبل كده مش شرط ان الحاجه كلها تتاكل، لا في حاجه بتتاكل في حاجه بتموت، واللي بيموت بيحصل له طبعا بيروح على طول على الديكومبوزرز بتعمل لها عمليه ديكومبوزيشن. كده يبقى احنا الحمد لله خلصنا
الشابتر الفيرست شابتر اوف ايكولوجي كله، وباذن الله هنشتغل بعد كده في الشابتر الثاني، وان شاء الله نشوفكم على خير. مع تحياتي مستر محمد النحاس.